Ouarzazate, 40 000 habitants, est connue dans le monde entier comme la ville marocaine dédiée au cinéma. En effet, de nombreuses infrastructures de la ville sont consacrées au 7e art et tournent autour de la création cinématographique, de sa promotion ou de la formation au métier du cinéma. Des dizaines de films ont été tournés à Ouarzazate, parmi lesquels de grosses productions hollywoodiennes ou européennes. Mais ces films, pour lesquels beaucoup de Ouarzazis ont été figurants, ne pourront pas être vus dans la ville, ou en tout cas pas au cinéma. Car actuellement, il n'y a plus aucune salle de cinéma ouverte à Ouarzazate. مع الاسف ما عمري دخلت شي صال ديال السينما لا هنا في ورزازات ولا في المناطق ديال الجنوب الشرقي انا بغيت كان عندي واحد الاهتمام ديال انني ندخل شي قاعه سينمائيه نشوف السينما كيفاش كتحاك وكيفاش المخرجين كيبدعوا في يرسم اللوحات ديالهم ويغنى التراث ديال السينما مي كنلقى واحد المشكل اللي هو غياب القاعات السينمائيه المدرج لذلك حتى ما عمري ما دخلت ولو انني فكرت ندخل شي صال دوماج كلشي مسدود عيقا دخلت ليهم وانا ملي كنت صغير ملي كنت عندي 7 سنين كان كيديني الوالد ديالي للسينما دخلت لهم جوج المرات في حياتي كاع لحد الان ما مازال ما كاينش شي سينما في ورزازات اللي خصنا نمشيو ليها ما كايناش 3 cinémas ont existé successivement dans la ville. Certains ont marché durant 20 ans avant de fermer, d'autres n'ont pas eu la chance de durer aussi longtemps. Le cinéma Atlas, ouvert en 1973, présentait une programmation riche et variée, dans laquelle se côtoyaient films grand public et cinéma d'auteur. Il a fermé en 1996. Mohamed, qui a travaillé au cinéma Atlas de 1981 à 1994, se souvient. Je m'appelle Mohamed Jamal. Le cinéma Atlas, en 1984. Tel, en 1984. تن دي بلاصه البلايص الداخل تندير لا سيكوريتي وتدير النظافه السينما هي قاعه تقدر تجي مع صاحبك ولا صاحبتك ولا صحابك المهم السينما تفهم هذيك الساعه هذيك ثلاثه ثاني هذيك الخمسه تاخذ موجه افلام بالليل عاوتاني نفس افلام ديال اللي يخدموا بالنهار تخدموا بالليل تيكون العسكر تيكون التعليم تيكون اللي ما عنده سوق كاع تيكون سميانو عبد النور حسن زيادو خلوقه جديد 1940 ولهاد الخدمه شرت فيها 1976 حتى 1996 20 عام وانا قابض ملكش في السينما الاطلس والبيي كيتباع ديك الوقيته 64 ريال الفوق والجحد 41 والماشينوار كيكون نهار السبت والحد والجمعه اللي كيكون ولكن داك الشيء قليل قليل الدراري اللي كيبيعوا الماشينوار حنا كنعطيهم ورق الطريفة وما كي كيجيو داك درهم ولا شفتي كيف صاي 20 درهم هذا هي الاخر لا لا اللي قال لك أحلام كيتنوع وكيخلطوا كيكونوا الهنديين وكيكونوا عربيين وكيكونوا فرنساويين كيتنوعوا
كيجيو الموظفين وكيجيو صحاب العمل وكيجيو كل شيء. الناس كيجيو ديك الوقت ثاني كيجيو العيالات كيجيو البنات كيجيو الدراري للمدرسة كيجيو الأساتذة. ترددتني بعض الخراتي غدوش كان إعراب ولا شلوح درتوش كان الرواسان شلوح درتوش كان بالقاس درتوش كان بالجبار درتوش كان الدمسير الله يرحمه درتوش كان أيت سهرة يرني. جماعة الإشعاع الثقافي النادي السينمائي هو النادي السينمائي الوحيد اللي كان بدا في بداية الثمانينات في ورزازات، كان كيقدم العروض السينمائية في القاعتين بجوج، وبحكم التوجه ديال الأندية السينمائية في المغرب، حكم هذا النادي تابع للجامعة الوطنية للأندية السينمائية، توجه يساري نوعا ما، فكانت الأفلام اللي كنعرضوها هي أفلام اللي كتناول قضايا، يعني قضايا سياسية، قضايا اجتماعية، قضايا الناس، المجتمعات يعني المقهورة في المجتمع. ومن بين الأفلام اللي كانت كتعرض أفلام الاتحاد السوفيتي، وخصوصا على رأس أفلام ديال إيزنشتاين بحال مدرعة بوتونكي. الفيلم اللي احنا بصدده اليوم سميتو كوياسي بوتيمكين، هو فيلم صامت باللون الأبيض والأسود، دار في سنة 1925، كيتكلم على البحارة ديال سفينة كوياسي بوتيمكين في سنة 1905، وبطبيعة الحال غادي نناقشوا الفيلم من بعد لا بروجيكسيون ديالو. اوكي جيستومون اون بيتيت اوبسيرفاسيون، هذا الفيلم هذا فيلم رائع جدا، الا انه تيعكس الواقع ديال المجتمع الروسي اللي كنت تعيشو في ديك لا بيريود، الا انه امون افي جو بونس كو سي ان بون فيلم سورتو او نيفو دو مونتاج اي دون لا فورس سورتو او نيفو دو ليماج اوسي. اوكي ميرسي. Le cinéma Sahara a subi quasiment le même sort que le cinéma Atlas. Après 20 ans d'existence, il a fermé en 1994. Je pense que le piratage est lié au cinéma. واو يمكن الله علم المشكل جاي من المسؤولين، ويمكن يكون يعني ايكونوميك، لان الناس اللي داروا لي صال السينما الغايه ديال منها كتكون تجاريه، والا ما عندوش لي قبر من طبيعه الحال غيسديو. اوكي شكرا. Cinéma Ouarzazi, lieu de divertissement, de convivialité, d'émotion, de découverte du monde, sont désormais laissés à l'abandon. L'espoir de voir les Ouarzazi retourner au cinéma est mince. Faute de spectateurs, de subventions, de politique culturelle nationale, les récentes tentatives ont été des échecs. Le cinéma étoile n'a tenu que 2 mois après son inauguration en 2007. Il sert désormais de pizzeria. Le cinéma Atlas,
après avoir réouvert en 2003 pour quelques projections seulement, a fermé définitivement ses portes. Des bruits circulent autour de la construction d'une salle au sein du musée du cinéma. Mais pour l'instant, rien de concret. La crise des salles de cinéma n'est pas spécifique à Ouarzazate. Dans toutes les villes du pays, des cinémas ferment ou sont menacés de fermeture. Et même les décors à ciel ouvert, flambant neufs le temps du tournage d'un blockbuster américain, sont laissés à l'abandon, dans l'attente d'une hypothétique production qui viendrait les remettre en état. Si le passé de Ouarzazate, la Hollywood du Sahara, a été lumineux, son futur, quant à lui, semble s'assombrir. Somebody with the human touch, touch to get.